قال ابن أب واسمه محمد الله في كل الأمور أحمد مصليا على الرسول المنتقى وآله وصحبه ذوي التقى وبعد فالقصد بذا المنظوم تسيل منثور ابن آل الرومي لمن أراد حفظه وعسرا عليه أن يحفظ ما قد نثرا. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله صلى الله عليه وعلى آله وصحبه ومن تبعه بإحسان إلى يوم الدين. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. أما بعد فالسلام عليكم ورحمة الله تعالى وبركاته. ወንድሞችና እህቶች ኢንሻአላህ ዛሬ ደግሞ 19ኛው ክፍላችን ላይ ነው የምንገኘው። እንደምታስታውሱት ባለፈው ትምህርታችን የስም ምልክቶች ላይ በዝርዝር እናያለን ብለን ቃል ገብተን ነበር። በጥቅል የተወሰኑ አራቶችን በጥቅሉ አይተናቸዋል ማለት ነውና በዝርዝር ግን خفض لا ينقمن ينبرو فالاسم يعرف بالخفض فالاسم يعرف بالخفض سم ميبالو بخفض يتوق على ما هو الخفض؟ خفض مالت من دنو قلنا الخفض هو في اللغة الذل والتواضع أو جعلوك الشيء منخفضا كما سيأتي بإذن الله تعالى متى لو دفت. طيب زيقاقني تفلقوا الكسرة خفض بما لا يتفلقوا كسرة نا يسوى توقعيوش ناتشو كسران ميوكرو نقروش عدلو ويعوادلو إن شاء الله هم ودفت ميمتا يخونال سلازي خفض ميلون كسر بلا لنزو إن شاء الله نقرون قلل لما درك. طيب عنده ملكت هنا عرات ملكتوش نمياس كمدو ولتنيو والتنوينين ميلو يسم ملكت انتبهوا ولتنيو تنوين تنوين مالت هو في اللغة التصويت دمس موضعات مالنا يقال نون الطائر بمعنى صوت أو نون الصبي دمس عوضع براري وجوها إنسانهم جوها لمالت كتفلق نون مالت تشلاله. وتقول أيضا نونت الكلمة أي أدخلت فيها نونا عندي تنقال بتنوين أنا ببقات ويم تنوين أسقبه بات لمالت بتنوين أدرجي أنا ببقات لمالت نونت الكلمة مالت يتشالل. طيب هي يكون قوي ترجمونه ويسمى الصرف صرف بلوم قل صوتال هي التنوين سيامي بزي مالكم مالو مالتينو بايهون صرف ميلو كتنوينوش وسط بزاين تسلوهونو كفيلون نوم يجلسوا هلونم يجلس أيشلم. تنوين مالت باصطلاح ركزوا على هذا زي جاي تفلقوا نون ساكنة تلحق آخر الاسم لفظا لا خطا. تنوين بلو مالت نون نعت فدل مالتنا نون نون ساكنة سكون هونج نون تلحق آخر الاسم كسمو ما يتقرش علينا متكينيو لفظا بقال نو دم متكينيو لا خطا بصحف صحيحون. شفتم تنوين ميبالون بدمس نونجي بصحف يصاف واضح. نون سيل كانون وج يالو فيدلوج تنوين عيبالو مالتنا مثلا عبدل زيدل يلالو زيد على ولا لام جمرو عبد على ولا لام جمرو عبدل زيد يلالو ይሄ ላም ተንዊን አይባልም ምክንያቱም ተንዊን ብሎ ማለት ኑን ስለሆነ ኑኑን አለ ይሄ ወጣ። ሳኪነቱን ኑኒቱ ደግሞ ሱኩናት አለ ሐረካ የተሸከመች ኑን ከሆነችሳ ወይ በضማም ይሁን በከስር በምንም ተተሐረክ ሐረካን ከተሸከመች ተንዊን አይደለችም። ضيف نون راع شانون مثلا ضيفان نو أياتشوت هين قال ضيفان كفاء وحلا نون على يا نون حركة تشكموال سلزي تنوين نروح نشلم بايهون ضيفان لببلو يمجمروا عن نون خلت ينون دمسنا علو ضيفان نو سنري على شوان نواهون تنوين على شمنا نون من راتياتش نوع دمس جن تنوين نشصا. طيب نون ساكنة تلحق آخر الاسم كسم مجرش علينا متكنيو واضح كسمو كما مجرش علينا متكنيو بمعنى أن النون الموجودة في الأول وفي الوسط
لا تكون إيش تنوينا مجمّر على يالج نون እንደዚሁም መካከል ላይ ያለች ኑን ተንዊን ልትሆን አትችልም የተንዊን ቦታ መጨረሻ ስለሆነ ለምሳሌ غضنفر أسد من بس ማለት ነው غضن አያችኋት ፈሩን ነው ስለዚህ غضن ከضاد በኋላ ያለችዋ ኑን ተንዊን አትባል ليش لأنها في الوسط መካከል ላይ ናታ መካከል ላይ ደግሞ ተንዊን አይገኝምና ሙንከር ነኪር ሙንከር ከሚሙ በኋላ ኑን አለይ ሙን አለች እቺ ተንዊን አትባል ليش لأنها في الوسط مكاكل لينات نكير متلو مجمّر لنا سم ليون هيشل سلازي تلحق آخر الاسم مالتين جميل لفظاً على دقمو كسمو مجرش علي ستقبع بقال نونجي لا خطاً بصوفات كباب لببالو فمثلاً رجل يميلون قال اسكي تملكتوت رجل يميلون صعفاو بله من في دلائنو مجرسو زيدون ميلون صعفوا بله من في دل لاين متجرسوا محمد من لاين رجل يالون راءون جيمون ثم لامون أرلدي كذا لك جن يصعف كوننا يتناجر كون اسكي هستيهايو يصعف كون لام لاين يجرسكو ستناجر جن رجل أيجو كلامه بحالا مثل دمس عليك رجل رجلان رجلين مثلوا الصا نجتنوين بلو مالت الصا أتصافم تلحق آخر الاسم لفظاً ستانب يالك يوتا متأتهلا لا خطاً بصوف قنا أتصافم مالته فهمتم؟ طيب في حالة الرفع والجر قالاته مرفوعنا مجرور بهنبت جزي قلصنا من ما يميصاف نجر يلم ينصب جزي جن بزو جزي عندنا سانو رجلان سيبال خبيراً بصيراً سيبال ألف يصفر بلنا لارلي محمدًا يالوكو حرفًا اسمًا فعلًا يالو لا يساعد الخط وصل الكلمة لارلي ألف مصفصل على لبتكون حالة النصب ينصب جزيجن تكتب بعوضها التي هي الألف بألف تصفر لي لا بنفسها براسها بنون كنا تصفر إذن تنوين بلو مالت لببلو تنوين بلو مالت نون ساكنة تلحق آخر الاسم لفظاً لا خطاً بزي ملكو تنوين لنجلس وميقباو زيقا لنا نسو ميقبا نقر على بزوق زي عندنا نسوش ضمتيننا كسرتين فتحتين تنوين أرقو يوصلوا أتشوهل أي النسو تنوين أجلو بنقرات شلي لببالو بزوبو تعالي بتلي لهسانوش ميستو كتابوش لاي كتابو راسو ضمتيننا كسرتين تنوين إلى أتشوهل لتقريب نو اندي قابا للجوج انجي تنوين مالت فيدل نو ضمتين مالتكو حركة نو فول نو انا بابي نوكو عرلني فيدل عدلم نون جن تنوين جن فيدل نج فيدل لما هونو عندان دي تتحرك راسوا ليلا حركة تشكم على لجكو عندان دي مثلا يومئذ الحق للرحمن يومئذ نبرج تنوين نبرج ياتشن تنوين بكسر حركة للتك أساكنين يومئذ الحق تلال أليس كذلك؟ طيب سلازي ضمتين كسرتين فتحتين تنوين ناتشو مالت لمبتدي انتي قابع تقريب لما رقنجي حقيقة أو تنوين مالت فيدال انجي ضمتين كسرتين عيدا لم جن الناس على لبت بوطع مالتهم ضمتين كسرتين فتحتين على لبت بوطع تنوين على تسعة منجي عند ملكتنا لأنه سلاتشو يمنش لو مالنا بتامطر تنوين هيك هنا أقسام التنوين ይሄም የሚያነሱልን ስለሆነ አይቀርም ተንዊን ብዙ ክፍሎች አሉት በጣም በርካታ ናቸው ወደ 10 አካባቢ ከዛም በላይ የሚያደርጉ አይጠፉም አሉ ግን ከነዚህ ውስጥ 4 ናቸው ዋናዎቹና የስም የግሉ ናቸው የሚባሉት ወይም እንደ ምልክት ሊያገለግሉ የሚችሉት ስንት ናቸው አልኩኝ 4 ናቸው واضح جميل ምን ናቸው እነዛ አራቱ አንደኛው تنوين التمكين يبالل تنوين التمكين مالت وهو اللاحق للأسماء المعربات أو للأسماء المعربة معرب هونو سموش لاين وميكابو للدلالة على أمكانية الاسم بمعنى
أنه لم يشبه الحرف فيبنى ولا الفعل فيمنع من الصرف يا تنوين يا لبت سم التمكين ميبالو يا تنوين عينت يا لبت سم فعلا ما يمسلم غير منصرف للدرج زند عندنا داود عندنا أجرومة عندنا إسماعيل إسحاق للدرج زند النصو غير منصرف سلهون ولا الحرف كحرف مقا أي مساسلم فيبنى مبني لهون زند ودفيت إن شاء الله يقلزال من دنا لما سلاتشوه عند اسم حرف مساسلك هنا مبني نوم يدرجو مبني نوم يهونه عند اسم فعلا مساسلك هنا ما لا ينصرف نوم يدرجو قباجو ما لا ينصرف مالت بقلالون بيهون داود لا يتنال ሁለት ዒላዎች ይኖራሉ ተንዊን እንዳይገባበት ይሆናል ከስራ እንዳይገባበት ይሆናል ስም እንኳን ቢሆን ከስራና ተንዊን ስም ፊዕል ላይ ስለማይገቡ ፊዕል ላይ የማይገቡትን አንተም ስምም ብትሆን ፊዕልን ስለመሰልክ ፊዕል ከተከለከላቸው ነገሮች አንተም ትከለከላለህ የሚል ህግ ይወጣበታል ስለዚህ ተንዊን ተምኪንን ያስተናገደ ስም ምን ማለት ነው ፊዕልም ጋር አይመሳሰል كحرفم قار عين مساسل مالت محمد رجل زيد خالد رسول نبي እነዚህ ቃላቶች በሙሉ منصرفዎች ናቸው ተንዊን ተምኪንን ያስተናገዱት ስሞች ናቸው እነሱ ጋር ያለው ተንዊን التمكين ይባላል واضح ተንዊን التمكين ማለት ምንድነው አልኩኝ وهو اللاحق للاسماء المعربه المعربة للدلالة على أمكانيته أو على كونه متمكنا في باب الاسمية بمعنى أنه لم يشبه الحرف فيبنى ولا الفعل فيمنع من الصرف تنوين التمكين مالت باجرو هنا ولا تنوين المقابلة يبالال تنوين المقابلة مالت لستريت ويم لما قطعت ليلا غارا لما استيايت يمتع تنوين مالنا وهو اللاحق لجمع المؤنث السالم جمع المؤنث السالم يميبال يبزيت عينة الله ودفتيه من يوم يهونو جمعوش بعربية صوست ناتشو جمع المذكر السالم جمع المؤنث السالم جمع التكسير يميبال يجمع عينة جالو صوست ناتشو بذاتن يميتقومو نزي بيتشا ناتشو مالتي سايهون بنهو هقنا دنب جمع تابلو يميسيمو مسفرتن ياموالو حقيقة جمع ناتشو ميبالو صوست ناتشو كصوست وست جمع المؤنث السالم ميبالو لاي يالتشو تنوين المقابلة يميل سيامين المستات مسلمات مؤمنات قانتات من لاتشو هي تنوين المقابلة يبالل إن شاء الله كأفتابه على نقنيالا فالسلام عليكم ورحمة الله تعالى وبركاته قال ابن أب واسمه محمد الله في كل الأمور أحمد مصليا على الرسول المنتقى وآله وصحبه ذوي التقى وبعد فالقصد بذا المنظوم تسيل منثور ابن آل الرومي لمن أراد حفظه وعسرا عليه أن يحفظ ما قد نثرا. السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. تنوين المقابلة مالت جمع المؤنث السالم ميبالو لا يميجن يتنوين عينت نو. طيب جمع المؤنث السالم مالت بزوج زي لب بلن كاين لمت أميشلو مجرشوا تعنو ميهونو كتايت بفيت ألف نميهونه يزي هاينت بالزيت لا يمتمت على تنوين المقابلة أنا متبارة تائبات عابدات سائحات ثيبات هي جد اسكازير جمع السالم مؤمنات مسلمات قانتات عابدات سائحات ثيبات وأبكارا الميلوعي كبا كذا بفيت يالو تقالاتوች جمع المؤنث السالم ናቸው ቲን የሚለው تنوين مقابلة ይባላል لأنه جاء به لمقابلة نون جمع المذكر السالم
እንግዲህ ጀምዖች ሶስት ናቸው ብያችሁ የለም ጀምዓል ሙዘከር ሳሊም የሚባለው ጋር ለማስተያየት ሲባል የመጣ ነው ምን ማለት ነው ጀምዓል ሙዘከር ሳሊም የሚባለው የብዜት አይነት ወይም የጀምዕ አይነት መጨረሻው ላይ ኑን አለ የወንዶች ነው እሱ ሙስሊሙና ሙእሚኑና قد أفلح المؤمنون መጨረሻ ላይ ያያችኋት ኑን አለች መጨረሻ ቃሉ ላይ وقال الظالمون አያችሁ ኑን አለች ጀሚል ከሙዘከሩ ላይ ወይም ከወንዱ ብዜት ላይ ኑን ካለ ከሴቶችም ላይ ኑን ይምጣ እንዲመሳሰል ወንድና ሴት ባንድ ላይ መሄድ እንዳለባቸው ይጠቁማል የነሱ ህግ ማለት ነው እና የሴቶች ቃል ላይም ኑን ይኑር ወንዶች ላይ እንደኖረው ብለው ያስቀመጡት ነው እንደነሁዮች ህግ ነው የምንኖረው በነገራችን ላይ ወይላ አረቦች ምሮ የሚናገር ነው እንጂ የሚያውቁት ነገር የለም ለማስተያየት ነው የመጣው ምናምን የሚለው ግን ነሁዮች በኋላ ህጉን በዚህ መልኩ ነው ያወጡት ለማለት ነው طيب اذا هذا التنوين يسمى تنوين المقابله ሶስተኛው የተንዊን አይነት ተንዊን التنكير ይባላል ተንዊን التنكير ማለት ነኪራ ላይ የሚገባ ويم وهو اللاحق لبعض أسماء المبنيات فرقا بين معرفتها ونكرتها مبني كهونو سموش لاينو من زبارقو ميتايو ميكينيو ميقباو يميقبا بس علامة معرفاوننا نكراون كومانوننا توايكون لما ليتنا قباتشو مثلا صهين مهين إهين اننالن صهين ميلو قال ስም ነው እሱ ላይ ያለው ተንዊን ተንተንኪር ይባላል ሷሂን ካልኩ ጸጥ በል ድምጽ እንዳልሰማ ዝም በል ነው ትርጉሙ ኦኬ ዝም በል ማለት ነው ምንም አይነት ንግግር እንዳልሰማ ነው ሷሂ ካልኩ ግን ሳልነውን ሷሂ ካልኩኝ እኔና አንተ የምናቀውን ወሬ እንዳታወራ ፊት መጀመሪያ የነበራችሁ ወሬ አለ ሚስጥር ነገር አላችሁ እሱን እንዳታወራ እንዳታዘልቅ ነው የሚሆነው ትርጉሙ ሌላሳ ከሚስጥሩ ውጭ ያለ እሱ ችግር የለበት ሷሂ ካልኩኝ ማለት ሷሂን ካልኩ ግን ወሬ የሚባል እንዳልሰማ ነው የሚሆነው ትርጉሙ ነኪራ ነው ማለት ነው ሷሂ ካልኩ ደግሞ ያ የሚታወቀው አንዱን ማሪፋ ነው ማለት ነው واضح ስለዚህ ተንኪር ብሎ ማለት وهو اللاحق لبعض أسماء المبنيات فرقا بين معرفتها ونكرتها يعلنوا ماذا جميل ሶስተኛው ተንዊን አይነት ይሄ ነው አራተኛው ተንዊን العوض ይባላል ተንዊን العوض የለውጫ የሆነ ተንዊን የሆነ ነገር ወደቃለ እሱን ወክሎ የሚመጣ የተንዊን አይነት ነው طيب እሱ ደግሞ ለብቻው ለሶስት ይከፈላል ተንዊን العوض ራሱ ለሶስት ይከፈላል ልብ በሉ የሚነገረን ነገር ስለሆነ መሸምደል መያዝ ያለበት ነው በያስባለሁ طيب አንደኛው ተንዊን العوض عن الاسم او عن المفرد كمفرد قال لاي ወይም ሙፍረድ ቃልን ተክቶ የሚመጣ ቃሉ ሲወርቅ እሱ ይተካል ማለት ነው እሱ ኩል بعض ላይ የሚገኝ የተንዊን አይነት ተንዊን العوض عن المفرد ነው የሚባለው ኩል የሚለው ላይ ኩሉን ከተባለ بعضን ከተባለ አንድ ቃል ወርቋል ያ የወደቀውን ቃል ወክሎ ይመጣን ይሄ ተንዊን مثلا كل يعمل على شاكلته كل الناس نبر كل الناس የሚለው ቃል ሲቀር كلن ተንዊን መጣ የሚለው ተንዊን መጣ عوض عن الاسم او عن المفرد ይባላል فضلنا بعضهم على بعضهم ነበር هم የሚለው ቃል ሙፍረድ ነው እሱ ወደቀ ጁምላ አይደለም واضح ስለዚህ ምንድን እንለዋለን ይሄን عوض عن الاسم ወይም عوض عن المفرد ተንዊን عوض ማለት አንዱ ይሄ ነው ሁለተኛው ተንዊን العوض የሚባለው عوض عن الحرف ይሆናል حرف ይወድቅና حرف ነው የቅድሙ ስም ነው ቃል ነው ይሄ ግን ቃል አይደለም ፊደል ናት እሱ ደግሞ مثل غواش وجوار مثلا وعيمين مثلا غواشن እና جوارين የሚለው ቃል ተንዊን አለው
ይሄ ተንዊን غواشين ስንል ያለው ተንዊን ጀዋሪን ስንል ያለው ተንዊን عوض عن الحرف ነው የወደቀች ፊደል ኑራ እሷን ወክሎ ነው የመጣው اصل الكلمه غواشي ወይም غواشيون ነበር انا عصر في قدمال اعلال يقدمال ብዙ ጭቅጭቅ አለ ብዙም ዛ መግባት አልፈለግም ከፍ እየተባለ የሚታይ ስለሆነ على كل حال غواشيون ነበር استثقلت الضمه على الياء ብዙ ጊዜ እንዳነሳ ነው ያ ضمان ማስተናገድ አትችልም ይከብዳል ብለናል አዕኒዩ ثانيها على ላይ ثانيዩ አይባልም ብለናል አይደል طيب ስለዚህ ضمው ወደቀ ضሙ ሲወርቅ የያኢቱ ሐረካ ማለት ነው በሌላ አነጋገር ሲወርቅ ያኢቱ ስኩን ሆነች ሐረካዋ ሲወርቅባት ተንዊን ደግሞ አለች ስኩን ነች እሷ ሁለቶቹ ስኩኖች ተጋጩ ሲጋጩ በህጉ መሰረት ያኢቱ ናት የምትጠርቀው وإن يكن لين فحذفه استحق إن ساكنا التقى فاكسر ما سبق وإن يكن لينا أو لينا فحذفه استحق أو فحذفه استحق قالوا نو ስለዚህ ወደቀችና ተንኑ ቁጭ አለ غواشين جوارين ሆነ ከዚህ በኋላ ስንመለከተው ስሙ غير منصرف ነው غير منصرف ማለት መነውን የማይችል ስም ተንኑ ተምኪን መቀበል የማይችል ስም ከስራን መቀበል የማይችል ስም ማለት ነው ከዛ በኋላ ይሄ ተንዊን ሶርፍ እንግዳ ሳትሆንም ቃሉ غير منصرف ስለሆነ ሲገት ሙንታል ጁሙ የሚባለው ስለሆነ ብለን ተንዊኑን ስንጥለው ያኢቱ የወደቀችው እሱ ስለነበረ ያስጠላት ለመመለስ ስትከጅል ተንዊን ናምጣ አይወድ ተባለና ቁጭ ተደረገበት ይላሉ قطعا لطماعيه رجوعها የመመለስን ተስፋ ለመቁረጥ ያኢቱ ለመመለስ ተስፋ ታደርጋለችና እሱ ለማስቀረጥ ነው ወላ አረቦች እኮ ስላልተናገሩበት ነው ዋናው ነገር على كل تنوين العوض ይባላል ይሄ عوض عن الحرف ይሄ ሁለተኛው ሶስተኛው عوض عن الجمله ይባላል عوض عن الجمله ማለት አረፍተ ነገር አለ አረፍተ ነገሩ ይወድቅና ተንዊን ወክሎት ይመጣል እሱን አረፍተ ነገሩ ወድቆ ተንዊን እሱን ወክሎት ይመጣል ፈህምቱም ተንዊኑ ከማን ለውጫ ሆነ ካላችሁኝ ከጁምላ እሱ ብዙ ጊዜ ኢዝ የሚለው ላይ ነው የሚገኘው ኢዝ አለው ቃል እዚች ቃል ላይ የሚገኝ ኢዝን ሲባል ኢዘን ሲባል እዚች ቃል ላይ የሚገኘው የተንዊን አይነት የወደቀ አረፍተ ነገር ኑሮ ያንን አረፍተ ነገር ወክሎ ይመጣ ነው طيب فمثلا وانتم حينئذ تنظرون اذن اياچو ተንዊን አለ ይሄ ተንዊን እዚህ ጋር የታወቀ አረፍተ ነገር ይወደቃል እሱን ወክሎ ይመጣ ነው ምን ነበር حينئذ بلغت الروح الحلقوم شوفوا حينئذ اذن على لكم تنوين لما هون حينئذ بلغت الروح الحلقوم بلغ فعل ነው ታኡ ተእኒስ ነው ባለቤቱ ሙአነስ መሆኑን የሚያሳይ ማለት ነው ይመጣል ኢንሻአላህ الروح فاعل ባለቤት ነው جمله هنا فعلنا فاعل كون جمله ነው الحلقوم مفعول به لبلغ مفعول به ነው بلغت الروح الحلقوم ይሄ ባንድ ላይ ወደቀ ይታወቃል አያስፈልግም ይሄ ከወደቀ በኋላ ተንዊኑ መጣ حينئذ بلغت الروح الحلقوم ተባለ ኢዝን ያለችው ተንዊን ማንን ወክላ መጣች ካላችሁ ጁምላን ወክላ መጣች ስለዚህ ተንዊን ስንት ክፍል ያዘ ማለት ነው ተንዊን አራት አይነት تنوين التمكين تنوين التنكير تنوين العوض تنوين المقابلة أراد كاراتو دقمو تنوين العوض بس نتكفلنا بصوصت عوض عن الحرف وعوض عن الجملة وعوض عن المفرد أو عن الاسم صوصت ناجو تنوين بوانانت يسم ملكة هنا ويمي أقلقلو النزي ناجو እነዚህን የተንዊን አይነት ያገኘንበት ቃል በፍጹም ፊዕል ሊሆን አይችልም መቼም ቢሆን ሐርፍ ሊሆን አይችልም ተንዊኑን ብቻ ማረጋገጥ ብቻ ነው የሚኖርብን ማለት ነው ከዚህ ውጭ ተንዊን ወደ 10 አይነት ነው መጀመሪያ ላይ ጥቆማ እንዳደረኳችሁ አሁን ምን ፈልጋቸው አራቱ ናቸው ከዛ ውጭ ያሉት የስም ኻሱ አይደሉም ወይም ለስም ምልክት ሆነው ማገልገል የሚችሉ አይደሉም ከዚህ አንፃር ለብቻ
ወይም ደግሞ ምልክት ናቸው ብለን አንቆጥራቸው ተንዊን الغالي ይባላል ተንዊን الترنم ይባላል ወይም ደግሞ ተንዊን الضرورة ይባላል የተለያዩ ተንዊኖች አሉ እነዛ ፊዕል ላይም ሊያገለግሉ ስለሚችሉ ሐርፍ ላይም ሊገቡ ስለሚችሉ ለስም ምልክት ናቸው ተብለው አይቆጠሩ ስለዚህ አራቱ ላይ ነው ፎከስ ማድረግ ያለብን ማለት ነው አራቱ ነው ለኒዝ የሚገባው ማለት ነው እነዚህ አራቱ ግን ከስም ውጭ መቼም አይገኝ ለዚህም ነው የስም ምልክት ናቸው ብለን እየቆጠርናቸው ያለ ነው ኢንሻአላህ የአላህ ፍቃድ ከሆነ በሚቀጥለው ደርሳችን ደግሞ የሚቀጥሉት ምልክቶች ምናሟላ ይሆናል ወኢላ ሊቃኢን አخر فالسلام عليكم ورحمة الله تعالى وبركاته قال ابن أب واسمه محمد الله في كل الأمور أحمد مصليا على الرسول المنتقى وآله وصحبه ذوي التقى وبعد فالقصد بذا المنظوم تسيل منثور ابن آل الرومي لمن أراد حفظه وعسرا عليه أن يحفظ ما قد نثرا